ڪنڌڪوٽ ۾ پورهيت موتي رام نندلال، ڪرمپور جي واپڊا ملازم جميل ٻرڙو، سندس ساٿي آصف آرائين، معصوم نينگر عظيم ميڻڪ سميت ٻين مغوين جي بازيابي لاء جماعت اسلامي پاران پريس ڪلب ۽ گهنٽاگهر چوڪ آڏو احتجاجي مظاهرو، ڌرڻو، جماعت اسلامي جي صوبائي اڳواڻ مولانا عبدالحفيظ بجاڻي، حافظ نصرالله چنا، غلام مصطفيٰ ميراڻي، اڪرم باجڪاڻي ۽ ٻين احتجاجي ڌرڻي کي خطاب ڪندي مغوين جي ترت بازيابي تي زور ڏنو. ٻئي طرف مينگهواڙ پاڙي کان پريس ڪلب تائين سوين نوجوانن هٿن ۾ پلي ڪارڊ کڻي احتجاجي ريلي ڪڍي ضلعي ۾ اغوا وارداتون بند ڪيو امن کپي امن کپي جي زوردار نعريبازي ڪئي. موتي رام ۽ نندلال پورهيت جيڪي روز ڪمائي گهر جو سفر گذر ڪندا هئا اغوا بعد گهرن ۾ فاقا ڪشي آهي. مظاهرين مينگهواڙ برادري جي احتجاج ۾ سياسي سماجي اڳواڻن جي شرڪت، مغوي موتي رام جو پٽ گوتم ڪمار صدمي ۾ احتجاج دوران روئي پيو، مسڪين پورهيتن کي بازياب ڪرايو، مظاهرين اپيل ڪئي ته مغوين جي بازيابي لاء سنڌ حڪومت اقليتي نمائندا نوٽيس وٺن، هوڏانهن معصوم نينگر عظيم ميڻڪ، وڪيل مزار خان سميت ٻين مغوين جي بازيابي لاء جماعت اسلامي جي گهنٽا گهر چوڪ تي احتجاجي ڪئمپ جاري آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Kandhkot.